هٿڪڙو لايس. امام چيو، انظر الي اليمين، ساڄي ته ڏس، ساڄي ڏٺئي نه، چي ٿو، فقام جمل عليهن ذهاب، اٺن جي قطار مٿون سونو لڏيل. امام چيو، انظر الي اليسار، هاڻي کاٻي ڏس، کاٻي اها حالت. مٿي ڏس، ڏٺئي ڪا اهڙي مخلوق آ، جنگي لباسن ۾ پاتل. تلوارون سون جون هٿن ۾. هي جو ٽوٽلي ٿيو ته فمغمي عليه مير سائين بيهوش ٿي ويو. اٿيو مولا هي سڄو فاطمه جو نور جاڳ جو امام جو هذا ببرڪت اسمها هي ته ان جي بتول جي نالي جي برڪت آ جي مهر پڇي ٿو نه جنهن زمين تي بيٺو آ اها زمين ملڪيت ئي نه فاطمه جي آ. من آبها فله الحلال، هي زمين ملڪيت فاطمه جي معنيٰ جي اندر ۾ فاطمه سان محبت اٿئي، هلڻ به حلال آ، ويهڻ به حلال آ، سمهڻ به حلال آ، پوک پوکڻ به حلال آ، پاڻي پيئڻ به حلال آ، ومن ابغضها فله الحرام جاڳجو، اگر ڪنهن اندر ۾ بغض بتول آ، امام ته چوندو هلڻ به حرام، ويهڻ به حرام. سمهڻ به حرام، پوک پوکڻ به حرام، کوهه کڻي يا پاڻي پيئڻ به حرام. هاڻي قلندر جو قسم ٿي پردي ۾ ٿو ماپڙا پهچ جا مون جڏهن تنهنجي پير جو مٽيء ۾ سمهڻ به حرام آ ته پوء جنت ڪيڏانهن ويندو؟ پوء جڏهن تو وارو پيء ئي جنت ڪونه ٿو وڃي ته مريد پٽڪا پائي ڪيئن جنت ايندو؟